شیخ صاحب، دگہ سوالے ہستیں، سوال اے وڑیں کہ چو رمضان ءَ جو ہستیں، یکے ما اے جست کنگ لوٹیں کہ لہتے مردم افطاری ءَ تاخیر کن، مطلب آذان بوتا پدا بھی گوشی 2-3 منٹ ما صبر کنی، منٹے صبر کنی، وتی سرا یقین نہ کن، یا کہ گوشی اے آذان مطلب جیسا موبائل آذان ہے یا کہ ملا آذان نیتکا۔ تو یکے ایشیں افطار اہمیت چی ہے اور وقت کوام ہے؟ جی۔ اولا ما بزانیں کہ دبوج ءَ لہتے احکام ہا کہ مردم آ احکام بزان۔ جی۔ اور مسلمان ءِ سرا ضروری ہیں کہ اے چیزانا بزان، معلومات حاصل بکن کہ مسلمان ءِ واسطہ رمضان ءِ ماہ ہمک سال یک برے کہ جی۔ یا عام ٹیم ءَ مردم روچگ بی، اے احکام و حکماں بزان شری سرا۔ جی۔ اور پدا اے ماہ ءِ تہا ہر روچ دبوج کہ مسلمان ءِ واسطہ ضروری احکاماں بزان۔ جی۔ چہ درستاں چہ پیسر اللہ بیان فرمانی قرآن مجید تہا، ثم اتموا الصیام الی اللیل۔ جی۔ وتی روچگانا پورا بکنے تاکہ شپا۔ شپا، جی۔ چہ شپا چہ مراد کجام وہدیں کہ تاں کجام وہدا مردم روچگ ببی۔ جی۔ حضرت عمر رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اذا اقبل اللیل من ہا ہنا وادبر النہار من ہا ہنا وغربت الشمس فقد افطر الصائم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، وہدے کہ شپ چہ رودرتکا ڈنا بی، جی۔ وہدے کہ روچ چہ غروبا روچ ایرشت ءِ نیمگا چہ ہمودا چہ روچ ایر روتیں اور شپ روچ کہ ایر شو، بزاں فقد افطر الصائم، وقتے کہ شپ اتک و روچ ایر شو، گڑا بزاں دبوج ءِ وہد ایں۔ جی۔ یعنی دبوج ءِ وہد ہمے وہد ایں کہ روچ ءِ جند ہنچو مکمل کہ ایر رو، جی۔ اے دبوج ءِ وہد ایں۔ دبوج ءِ وہد چہ روچگ ءِ وہد چہ فجر ءِ باما کہ بام داں شروع بی، تا کہ روچ ءِ جند مکمل ایر رو، گڑا بزاں دبوج ءِ وہد ایں۔ اور سنت ہمشیں کہ مردم دبوج ءَ جلدی بکن، دیر مکن۔ جی۔ بلکن لہتے مردم گوشی ما احتیاط کناں، احتیاط پہ دبوج واسطہ جائز نہ ایں۔ جی۔ یک مردمے زان مکمل ایں، انو اے دورا کلینڈر ہا، وہد ہا، ہما مطابقا کہ لکھتا اے ٹیما کہ روچ ایر رو یا روچ ءِ وہد ہنچو ہما مطابقا بایدیں مؤذن بانگ بداں، جی۔ ہما روچ ءِ ایر روگ ءِ وہدا ہم مردم وتی دپا ببوجیت۔ جی۔ پرچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تی نفسا ہم حقے ہا۔ جی۔ اے نہ تو کہ من تاخیر کناں، اللہ رب العالمین تی نفسا یک حقے داتا۔ جی۔ تی جند تنگیں یا گژنگیں، تو تی جندا گوشے من احتیاط کناں، انگتا صبر کناں۔ اللہ رب العالمین ترا اے وہدا ورگ اجازت دیگا ایں، دین اسلام گوشی ٹیما دپا ببوج۔ اگاں تو انگتا گوشے زانے کہ روچ ایر شتا احتیاط کنے، بجائے ثوابا ترا گناہ بلکن رسی۔ پرچہ؟ پرچہ کہ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حکم ءِ خلاف ورزی کنگا ئے۔ جی۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا یزال الناس بخیر ما عجلوا الفطر، تا ہما وہدا تک مردم خیر ءِ تہایاں، وشی ءِ تہایاں، وقتے کہ آ وتی افطار ءَ دبوج ءَ جلدی کناں، جی۔ یعنی دبوج ءَ اولی وہدا کناں، شی معنی اے نہ روچ ایر نشتہ مردم دبوج بکن، یعنی شی معنی ہمشیں گوں روچ ءِ ایر روگا فوراً آ دبوج کن، تا اے وہدا تک مردم خیر ءِ تہائیں۔ پرچہ؟ پرچہ تو چیزے ورے، تئی جندا قوتے رسی، تئی نفسا طاقتے رسی، تئی جند کمو تندرست بی، شتر بی، اور دیرا دبوج کنگ پیغمبر علیہ الصلوۃ والسلام سنت خلاف ایں۔ جی۔ حضرت انس رضی اللہ عنہ بیان فرمانی، ما رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم قط صلی صلاة المغرب حتی یفطر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ما ہچبر نہ دیتا مغرب نماز بوانی تو افطار مکن۔ یعنی پیسرا دبوجی کو، رندا شو افطار کو۔ سنت ہمشیں کہ مردم افطارا دبوجا ماہلہ بکن اور نمازا ساری ہنچو کہ روچ ایر رو تی دپا ببوجی۔